بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، پر نور رمضان ءِ لائیو ٹرانسمیشن ءِ گونا یک بر پد من عمران ملک رئیسی وتی گلیں مہمانانی گونا شمارا وش اتک کناں۔ گلیں چاروکاں، رمضان ءِ دومی روچ انت اور مرچی ما گندیں کہ موسم کراچی ءِ عوض انت، تبدیل انت، بزاں کہ کمو کمو شدت محسوس بیگیں روچگ ءِ۔ جاور حال اے وڑا کہ ما بچاریں کہ شروع ءَ کہ رمضان ءِ اولی روچ ءَ ما دیتیں کہ اور ہم بیگ ءَ اور پدا دومی نیمگا راحتی پہ آسانی روچگ گوست، لیکن دومی روچگ بازیں مردماں تورینگ ءَ اور بازیں جاگہ رپورٹ بیتگ کہ بازیں مردم ہم بیہوش بیتگاں اے گرمی ءِ وجہ ءَ۔ تو کراچی شہر ءِ موسم سمجھا چوناہی نئیت۔ بہرحال اللہ پاک آسانی بدا، مئے اے روچگاں پہ شری ءَ، پہ شریں اندازہ بگوازینیت۔ آمین۔ گلیں چاروکاں، دگہ یک گپے گوں شما شیئر کنگی ات کہ بلوچستان ءِ تہا کہ باز زیادہ اور گواری بوتا اور اودا ترونگل ہم رتکا، دعا بکنیں کہ اے اور پہ بلوچستان ءِ مردماں وبالے مہ بی، پرچا کہ اودے جاور حال مئے شمے دیما آیاں کہ اودا کسمہ پرسی ایں اور گوستگیں رندا ہم باز ہی بازیں نقصانے داتا مردمانا، انگت دنیگا آ نقصان ازالہ نہ بیتگاں، مردمانا دنیگا لوگ نیستیں اور ورد و وراک ہم نیستیں مردمانا، مردم بزگاں۔ گوستگیں اورا نہ کہ اے اور پدا اگر گیشتریں مشکلے بیاری گڑا بلوچستان مردمانی واسطہ باز مشکل بیتے۔ دعا بکنے چونکہ اے قبولیت وقتاں رمضان ماہ قیمتی انت، چونکہ گوستگیں مراگشا من گپ و تران کتگا، دعا لوٹی کہ اللہ رب العزت اے اوراں کہ بلوچستان ءَ یا تمامیں پاکستان ءَ بیگیں، اللہ شان رحمت بہ بنائینی، نہ کہ زحمت بہ بنائینی۔ گلیں چاروکاں، وتی پروگرام ءَ باقاعدہ بندات کنی، وتی دوئیں مہمانانی شمارا چہ پجار کنائیناں۔ ہمے اولی مہمان واجہ حافظ خبیب ایں، واجہ مدینہ یونیورسٹی ءَ چہ فارغ التحصیل ایں اور یک مذہبی اسکالر ایں۔ آئی ءِ واجہ فکر دین ءِ حوالے چہ اور دینی علوم ءِ حوالے چہ اور شرعی قوانین ءِ حوالے واجہ دسترس ایں، واجہ گونا اے حوالے چہ انشاءاللہ مرچیگیں مراگشا گپ و تران کنیں۔ مرچیگیں مئے سرحال توحید ءِ حوالے، یعنی اللہ رب العزت ءِ صفاتاں چہ سجنا چہ اہمیں صفات کہ توحید گوشگ بی، بزان کہ تنہا تانکا، ہما حوالے ما واجہ گونا گپ و تران کنیں اور ادا واجہ چہ ما شریعت ءِ حساب ءَ، یعنی شرعی قانون ءِ اعتبار ءَ کہ اگر کسے توحید ءِ انکاری یا توحید ءَ چہ دیر کئے تو آئی ءِ حوالے ءَ چہ شریعت مارا چے سکین دنت۔ انشاءاللہ واجہ گونا توحید ءِ حوالے ءَ گپ و تران بی۔ مئے دومی مہمان مئے کسانی برات واجہ عبدالباسط عباسی ایں۔ واجہ وشیں توار ءَ انشاءاللہ ما نعت اور حمد ہم گوشداریں اور تلاوت قرآن پاک ہم گوشداریں۔ اور چونکہ توحید ءِ ذکر کئیت ایں تو توحید اسلامی عقیدہانی سجناں چہ مستریں یا اولی عقیدہ ایں۔ کسی توحید ءِ عقیدہ برابر ایں، کامل ایں، تو آئی ءِ باقی ایمان ہم کامل ایں۔ اگر توحید ءِ ایمان، توحید ءِ عقیدہ آئی ءِ مکمل نہ ایں، ڈاواڈول ایں، تو بزان گڑا آئی ءِ باقی عقیدہ ہم برابر اور صحیح نہ ایں۔ ایشا چہ پیش کہ ما موضوع ءِ نیمگا رویں، پروگرام ءِ باقاعدہ بنداتا واجہ ءِ وشیں توارا قرآن ءِ گونا کنیں۔ جی عبدالباسط، سب سے پہلے میں آپ کو خوش آمدید کہتا ہوں خیر۔ پروگرام میں۔ تو میں چاہوں گا کہ آپ کلام اللہ کی کوئی سورت ہمیں سنائیں جو توحید سے متعلق ہو۔ پیش کرتا ہوں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. سبحان اللہ، جزاک اللہ خیر، بہت شکریہ۔ جی گلیں چاروکاں، توحید ءِ حوالہ ءَ گپ و تران بہ بی، گڑا ما سجناں چہ پیسر اولی ریفرنس یا اولی حوالہ یا اولی حواشی ما زیریں قرآن ءِ نیمگا، پیسر قرآن ءِ نیمگا رویں کہ قرآن توحید ءِ درگت ءَ مارا چے سکین کنگ ءَ، مارا چے گوشگ ءَ، چے حق توحید ءِ اور اللہ رب العزت ءِ اے صفات ءِ انسانی زندگی ءَ چے پہلو ہستاں، قرآن مارا چے روشنائی کنائینگیں۔ جی واجہ۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وأتباعهم إلى يوم الدين، أما بعد. تو شما درستاں چہ پیسر شمئے باز باز منتوار کہ شما وتی مراگش ءِ تہا مئے میزبانی کو۔ آئی ءَ چہ رند تئی ہمے جست کہ دین اسلام توحید ءِ بارہ ءَ مارا چے رہنمائی کن و دین اسلام ءِ تہا توحید ءِ مفہوم، آئی مراد چی انت؟ درستاں چہ پیسر ما اے بزانیں کہ توحید عربی زبان ءِ یک گالے۔ آ وحد یوحد ءِ مصدر ایں۔ عربی زبان ءِ لغت ءِ تہا آئی معنی ہمش انت کہ تو ہرچ آ چیز ءَ ایوک بہ سمجھے، آئی ءَ ایوک بہ منّے۔ ایشی ءَ عربی زبان ءِ تہا توحید گوشاں۔ اگاں دین اسلام ءِ شریعت ءِ رو ءَ اگاں ما توحید ءِ مفہوم ءَ بچاریں، قرآن و سنت ءِ روژنائی ءَ ما توحید ءِ مفہوم ءَ بچاریں کہ توحید ہما چیز ءَ گوشن کہ انسان اللہ تبارک و تعالی ءَ، انسان اللہ تبارک و تعالی ءَ یکتا بہ سمجھی، ایوک بہ منی، آئی ءَ جتا بہ منی، آئی ربوبیت ءِ تہا، آئی الوہیت ءِ تہا، آئی اسماء و صفات ءِ تہا۔ یعنی گیشتر واضح کنگ ءِ واسطہ ضروری کہ ما توحید ءِ اقساماں بزانیں، قسماں بزانیں کہ توحید ءِ اولی قسم آ توحید ربوبیت ءِ۔ توحید ربوبیت ءِ مفہوم ہمشیں کہ اللہ تبارک و تعالی ءَ آہی افعالانی تہا، آہی کارانی تہا یکتا سمجھگ، جتا سمجھگ، تا سمجھگ۔ یعنی اللہ تبارک و تعالی ءِ کار پیداک کنگیں، اللہ تبارک و تعالی ءِ کار بادشاہی ایں، یعنی اللہ تبارک و تعالی ءِ کار روزی دیگیں، رزق دیگیں، چک و اولاد دیگیں، اے پوریں جہان ءَ، اے کائنات ءَ چلائینگیں، اے کارانی انجام دیگ، اے درست اللہ تبارک و تعالی ءِ کاراں۔ اے کارانی تہا اللہ تبارک و تعالی ءَ یکتا منگ، اے توحید ربوبیت ایں۔ اشی دلیل ہمش انت کہ اللہ تبارک و تعالی قرآن مجید ءِ تہا فرمائنی، الا لہ الخلق والامر، خبردار، زندگ، پیداک کنگ و حکم دیگ ءِ کار اللہ تبارک و تعالی ئیگیں۔ ہمے وڑا دگہ جاگہ اللہ تبارک و تعالی فرمائنی، قل من یرزقکم من السماء والارض۔ اللہ تبارک و تعالی ادا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ فرمائنی کہ اے مشرکاں، اے کافراں جست بکن، من یرزقکم من السماء والارض، شمارا چہ آزمان و زمین ءَ آ کئے انت کہ شمارا چہ آزمان و زمین ءَ رزق داں؟ امن یملک السمع والابصار، و آ کئے انت کہ شمئے گوش و چمانی مالک انت؟ ومن یخرج الحی من المیت ویخرج المیت من الحی، آ کئے انت کہ چہ مردگاں زندگ درکاں و چہ زندگیناں مردگ درکاں؟ ومن یدبر الامر، آ کئے انت کہ اے کاراں انجام داں؟ فسیقولون اللہ، الم آ ہمے چیزا گوشنت کہ اے اللہ تبارک و تعالی ذات انت۔ فقل افلا تتقون، گڑا آہاں بگوش، شما اللہ تبارک و تعالی کرا نہ ترسے؟ تو اے توحید ربوبیت انت کہ اللہ تبارک و تعالی وتی اے آیات تہا بیان کو۔ توحید ربوبیت ہمشیں کہ اللہ تبارک و تعالی کارانی تہا آئیا یکتا سمجھگ۔ دومی قسم آ توحید الوہیت ایں۔ توحید الوہیت ءَ توحید عبادت ہم گوشاں۔ آہی مراد، آہی مفہوم دین اسلام ءِ تہا ہمشیں کہ انسان ءِ کارانی تہا، انسان ءِ اعمالانی تہا، افعالانی تہا اللہ تبارک و تعالی ءَ ایوک و تنہا سمجھگ۔ اللہ تبارک و تعالی ءَ یکتا منگ، یعنی نماز وانگ ءِ تہا، روچگ دارگ ءِ تہا، زکات و صدقہ و خیرات ءِ تہا، اور اللہ، یعنی اللہ تبارک و تعالی ءِ بندگی ءِ تہا ہرچ آ کارے کہ آ عبادت شمار بی، آ صرف خالص اللہ تبارک و تعالی ءِ واسطہ بہ بی، آہی تہا دگہ ہچ چیز شریک کنگ مہ بیت۔ اور ایشی دلیل ہمشیں کہ اللہ تبارک و تعالی قرآن مجید ءِ تہا فرمائنی، وما خلقت الجن والانس الا لیعبدون، کہ ما جن و انسان ایوک و تنہا منی اللہ تبارک و تعالی بندگی واسطہ پیداک کتگاں۔ دگہ جاہے اللہ تبارک و تعالی فرمائنی، واعبدوا اللہ ولا تشرکوا به شیئا، کہ اللہ تبارک و تعالی بندگی بکنے و آہی بندگی تہا، آہی عبادت تہا دگہ ہچ چیز، ہچ کسا شریک مکنے۔ اے توحید الوہیت ایں۔ سیومی قسم آ توحید اسماء و صفات ایں۔ آئی ءَ چہ مراد ہمشیں کہ ہما اسماء، ہما نام، ہما اوصاف کہ اللہ تبارک و تعالی ءَ وتی ذات ءِ واسطہ وت بیان کتگاں، یا کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ بیان کتگاں، بغیر مثال ءَ، بغیر تشبیہ ءَ، بغیر رد و بدل ءَ، بغیر تأویل ءَ آہانی منت توحید اسماء و صفات ایں۔ و آئی دلیل ہمشیں کہ اللہ تبارک و تعالی قرآن مجید ءِ تہا فرمائنی، لیس کمثلہ شیء وہو السمیع البصیر، کہ آئی پیمیں ہچ چیز نیست، وہو السمیع البصیر، آ اشکنوکیں ذاتے اور گندوکیں ذاتے۔ ای آیات ءِ تہا اللہ تبارک و تعالی دو فکر ءِ رد ءَ کنگا ایں۔ یکے ہما فکر ءِ رد ءَ کنگا ایں کہ آ اللہ تبارک و تعالی ءِ صفاتاں گوں ایدگہ مخلوقاں تشبیہ دیاں۔ یعنی آ اللہ تبارک و تعالی ءِ صفاتاں گوں ایدگہ مخلوقاں یک وڑ زاناں، یک وڑ سمجھاں۔ اللہ تبارک و تعالی آیات ءِ تہا آنی رد ءَ کنگا ایں، فرمائنی، لیس کمثلہ شیء۔ آئی پیمیں ہچ چیز نیست، مثال نیست، آئی درور نیست، آئی ہچ چیز ءِ درور نیست۔ دیما اللہ تبارک و تعالی ہما فکر ءِ رد ءَ کنگا ایں کہ آ اللہ تبارک و تعالی ءِ صفاتاں نہ مناں۔ فرمائنی، وہو السمیع البصیر، اللہ تبارک و تعالی فرمائنی کہ آ بہتریں اشکنوک و گندوکیں۔ اور ہمے وڑا اللہ تبارک و تعالی دگہ جاہے فرمائنی، وللہ الاسماء الحسنی فادعوہ بہا۔ اللہ تبارک و تعالی ءَ جوانیں نام ہست و ہمائی نام ءَ آئی ءَ توار بکنے۔ وذروا الذین یلحدون فی اسمائہ سیجزون ما کانوا یعملون۔ ویل بکنے ہما مردماں کہ آ اللہ تبارک و تعالی ءِ اسماء، نامانی، صفاتانی تہا تاویل کناں، چپ و چوٹ کناں، آہانی مز قیامت ءِ روچا آہاں دیگ بیت۔ تو یعنی کہ ما بچاریں کہ واجہ چیدہ چیدہ طریقہ ءَ مارا سمجھائینت کہ توحید، پدا توحید ءِ سئے قسم، ربوبیت اور پدا آئی ءِ صفات کہ ما گوشیں، چی واجہ؟ چیزے گوشیں؟ الوہیت، پدا ما بچاریں کہ پدا آئی ءِ بعد اسماء، یعنی آئی ءِ صفاتی نام جو است اللہ رب العزت ءِ، 99 نام کہ ما گندیں کہ قرآن ءِ تہا ہست، تو آیانی توکا ہم ما رد و بدل مکنیں، آیانی توکا ہم تبدیلی میاریں۔ اے توحید ءِ معیار ہما اے بگوشیں کہ یک اسٹینڈرڈے اللہ رب العزت ءَ وتی توحید ءِ سیٹ کتا قرآن ءِ ذریعہ ءَ، انچو کہ واجہ قرآن ءِ آیات وانان کتا، مارا اے دلیلانی سرپدی داتا۔ تو بازیں چیزانا ما، مئی واسطہ بازیں چیز ما گوشیں کہ مشکل آں، اگر پورے پورے قرآنی آیتاں یاد بکنیں، گو کہ حفظ کنوکیں مردم کامل قرآن یاد کناں، لیکن ما ہمے گوشاں کہ اے 99 نام کہ اللہ رب العزت ءِ صفاتی نام آں، اشانا کم از کم ہر مسلمانے یاد بکنتے، تاکہ آئی یاد بہ بینتے۔ تو یک وشیں اجر و ثوابے۔ واجہ اے حوالہ چہ شما چے گوشے کہ اگر اے ناماں مردم یاد بکنتے؟ سکیں شریں چیزے، پرچا کہ غالباً اگاں، منی خیال ءَ انچیں حدیثے ہستیں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اگاں یکے اے ناماں یاد بکن تو اللہ تبارک و تعالی آئی ءَ جہنم ءِ آس ءَ فرمائنی۔ تقریباً انچیں، آئی معنی ہمے وڑ بی۔ تو ایشانی ناماں یاد بکن، ایشانی سرا غور و فکر بکن، تدبر بکن، تو یقیناً اللہ تبارک و تعالی آئی ءَ اجر و مزد دنت۔ جی۔ اے واجہ شما صفات ءِ حوالہ ءَ اے وشیں گپے جا کہ ما باز جاگہ گندیں کہ اللہ رب العزت ءِ توحید ءِ حوالہ ءَ یک انچیں ما گندیں کہ لہتے مردم ہستا کہ آ ربانیت، یعنی ایشی ہمے پیم سمجھاں کہ آ توحید ءِ، مطلب یک لحاظے ہمے گپ ءَ اے پیم بگوشاں کہ آ گوشاں کہ ما اللہ رب العزت ءِ تلاش ءَ در اتکگیں۔ بزان کہ ما دنیا ویل داتا اور ما جوسے دین ءِ دمبا در اتکگیں۔ گو کہ مذہب اے چیز ءِ اجازت نہ داں، چونکہ مذہب اعتدال ءِ مذہب ایں، آ گوشی کہ دین و دنیا دوئیں لازم آں۔ لیکن اے حوالے چہ شما چے گوشے؟ انچیں مردم گوشے کہ بھئی، من دنیا ءِ گنا واسطہ نہیں، ما بس دین ءِ راہ ءَ در اتکگاں، دنیا ءِ گنا من اصلاً کار نہیں اور ما اللہ ءِ شوہاز ءَ در اتکگاں۔ نہیں، اے چیز بالکل غلط ایں، اے اعتدال خلاف ایں۔ اللہ تبارک و تعالی اے جہان جوڑ کتا، اے دنیا جوڑ کتا، ضرور آئی اللہ تبارک و تعالی وتی بندگی واسطہ ہم جوڑ کتا، بلے آئی جہان، اے زندگی توکا زندگی گوازینگی ہم مارا، ہمے چک ہستاں، اولاد ہستاں، اور مطلب امت محمد صلی اللہ علیہ وسلم ءِ مطلب بڑھائینگ ءِ۔ بازیں انچیں مرد بچہ کہ یک حدیث ہستیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا یک یاد فرمائینتی کہ ما مطلب ہر روچ روچگ داراں۔ ما مطلب ہر روچ روچگ باں، یکی یاد ما مثلا سور نہ کناں۔ غالباً انچیں حدیث ہستیں تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم منع کو اے چیز کہ مطلب اے شر نہیں۔ تو ہمے واسطہ مردم اعتدال پسند بہ بی اور اے چیز بالکل غلط ایں کہ مردم گوشاں کہ ما مثال من دنیا ءَ گوں ما ہچ واسطہ نیستیں، من تعلقے نیستیں، اے غلط ایں، دین اسلام خلاف ایں، بالکل دین اسلام اے چیز اجازت نہ دنت۔ جبکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ما زندگی ءَ بچاریں کہ آئی ءَ یک نیمگا تجارت ہم کتا اور یک نیمگا دین ءِ سربلندی ءِ خاطر تبلیغی ہم کتا، جہاد ءِ میدان ءَ ہم شتا اور اشی چہ ابید وتی کر و گورے مردمانی گونا ہم تحمل کتگی۔ نبی صلی اللہ علیہ وسلم ءَ تجارت ہم کتا، نبی صلی اللہ علیہ وسلم ءَ سور و سانگ ہم کتا، نبی صلی اللہ علیہ وسلم ءَ محنت و مزدوری کتا، صلہ رحمی کتا، نبی صلی اللہ علیہ وسلم ءَ سیاست ہم کتا، حکومتی ہم کتا۔ اے بالکل غلطیں چیزے، پرچا اللہ تبارک و تعالی ہرچ انسان ءَ مطلب یک ذمہ داری داتا۔ کہ اے دنیا ءِ تہا تو ایکو تو وتی ذات ءِ واسطہ ادا نہ ئے۔ راہ دیگ نہ بیتگ۔ اے راہ دیگ نہ بوتگ۔ تو گوشے مثال منا گوں دنیا ءَ گوں ما کار نے، دنیا چے کاں، چے نہ کاں، ایشی تر قیامت روچ ءَ جست بی۔ پرچا اللہ تبارک و تعالی قرآن مجید توکا چی فرمائنی کہ بہترین انسان ہمائیں، کنتم خیر امة اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنکر، کہ شمئے توکا بہترین امت، بہترین انسان ہمائیں کہ آ دنیا ءِ تہا ہما بدکاری باں، ہما خرابکاری باں، ہما منکر باں، آہاں بروکی۔ تأمرون بالمعروف، شریں کار ءِ حکما بداں، خیریں کار ءِ نیمگا مردم ءَ توار بجاں، حکم بداں، اور خرابیں کار ءَ مردم بروکی۔ تو اے چیز کہ ما مثال منا گوں دنیا ءَ ہچ واسطہ نیستی، مثال من رواں یک مسجدی ءَ یک کونہی ءَ ننداں، صرف عبادت کناں، بندگی کناں، تو اللہ تبارک و تعالی دین اسلام مارا اے چیز ءِ درس نہ دنت۔ نہ، بالکل، اے ما گوشیں کہ اللہ رب العزت ءَ دنیا بنائینتا، بلکہ شرتریں مسلمان ہمائیں کہ اے دنیا ءِ جنجالانی بچ ءَ ہم اللہ رب العزت ءَ یاد کن، وتی عبادتانی نیمگا رو، وتی معاملاتانی نیمگا، بلکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ذات اقدس غیر مسلمانی واسطہ بھی رحمتے بیتا۔ چونکہ گوشگ بیتے کہ آقائے دو جہاں رحمت للعالمین کاملیں دنیا ءِ واسطہ رحمتے بیتا، جبکہ ما وتی اعمالا بچاریں فی زمانہ ما وتی مسلمانیں براتا برداشت نہ کنیں، چے جاہا کہ ما دگہ غیر مذہبی ءَ برداشت بکنیں۔ باید ضروری ہمشی مسلمان باید ہرچ فیلڈ توکا دیما بہ بی، ہرچ فیلڈ بہ بی، توری بزنس بہ بی، کاروبار بہ بی، سیاست بہ بی، ہر چیز، سائنس ءِ میدان بہ بی، میڈیکل ءِ میدان بہ بی، آ باید ہر چیز ءَ دیما بہ بی۔ اور فی زمانہ انچیں اسکول ہم قائم ءَ جو اودا دین و دنیا دوئینانی برابر تعلیم دئیگے، سائنس اور ٹیکنالوجی بھی وانینگ بیگے اور اسلام ءِ بھی شنگ کنگ بیگیں تبلیغات۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ ہما حدیث ہستیں کہ کمزوریں مومن ءَ چہ طاقتوریں مومن بہتریں۔ ادا چہ ہمے زانگ بی کہ انسان، مسلمان ہرچ فیلڈ ءِ توکا بایدیں آ طاقتور بہ بی، آ دیما بہ بیت۔ بالکل، مئے گونا مئے یک براتے ہم موجود ایں، واجہ عبدالباسط عباسی، آئی جست کنیں کہ آ وتی وشیں توار ہمارا چے اشکنیں۔ جی باسط بھائی، کیا سنا رہے ہیں ابھی آپ ہمیں؟ میں انشاءاللہ آپ کو ایک اسی اللہ کی بارگاہ میں چلتے ہیں جو بڑا کریم ہے۔ چلیں، آپ عطا کیجیے، لیکن اس سے پہلے بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم میں درود شریف۔ اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ جی باسط بھائی۔ میں بندۂ عاصی ہوں، خطا کار ہوں مولا، میں بندۂ عاصی ہوں، خطا کار ہوں مولا، مولا، لیکن تیری رحمت کا طلبگار ہوں مولا، مولا میں بندۂ عاصی ہوں۔ ایک تیرا اشارہ ہو اور آسان ہو مشکل، ایک تیرا اشارہ ہو اور آسان ہو مشکل، ایک لہر اٹھے اور میں اس پار ہوں مولا، مولا میں بندۂ عاصی ہوں، خطا کار ہوں مولا، لیکن تیری رحمت کا طلبگار ہوں مولا، مولا میں بندۂ عاصی ہوں۔ باہر کے اجالے مجھے کیا راہ سجھائیں، باہر کے اجالے مجھے کیا راہ سجھائیں، اندر کے اندھیروں میں گرفتار ہوں مولا، مولا میں بندۂ عاصی ہوں، خطا کار ہوں مولا، مولا میں بندۂ عاصی ہوں، خطا کار ہوں مولا، لیکن تیری رحمت کا طلبگار ہوں مولا۔ جزاک اللہ، بہت خوبصورت آواز تھی آپ کی۔ پہلی دفعہ میں نے سنی آپ کی آواز، لیکن کافی رونگٹے کھڑے ہو گئے تھے میرے۔ چلیں، جزاک اللہ خیر۔ جی واجہ، ما توحید ءِ حوالہ ءَ گپ ءُ تران کنگ ءَ اتیں۔ ادا توحید ءِ تو مارا اقسام بیان کتاں کہ آئی ءِ صفات، چچو اقسام اَنت توحید ءِ حوالہ ءَ۔ واجہ ادا یک چیزے ءِ نیمگا ما لوٹاں کہ شما ہم، حتماً المی ءَ شما ہم سرپد اے گپا کہ ما گندیں کہ مئے معاشرہ ءِ توکا توحید ءِ جو یک اثر و رسوخے یعنی بیگ لوٹی، آ آہستہ آہستہ مفقود بیگیں، یعنی ختم بیگیں۔ بالخصوص مئے ہما نوجوان جو ہائی لیول ءَ رواں، اسٹڈی کناں، یعنی یونیورسٹی لیول ءَ، شما ہم یونیورسٹی ءَ شتگ، یک انٹرنیشنل یونیورسٹی ءَ شما ونتا، ظاہر ہے شما یک الگ تربیتے، گوشگ بی کہ تربیت یکے لوگے ہم بی، پدا ای بعد ادارے انت توکا، انسٹیٹیوشن انت توکا بی، تربیت بی۔ لیکن من دیتا کہ موسٹلی مئے چاگرد ءِ، یعنی بزان کہ بلوچ راج ءِ گیشتریں مردم جب ہائی اسٹڈی ءِ نیمگا رواں، آ مذہب ءَ چہ کنارہ کشی کننت، مذہب ءَ چہ دیر بینت۔ یعنی ما شی ہمے، یا اگر اے سوال ءَ ما مزید آسان بکناں، ما اے پیم گوشانی کہ توحید ءِ معاشرہ ءِ سرا چے اثرات بینت۔ اور اگر توحید ءَ مردم وتی گونا ہمگرنچ مکا، وتی معاشرہ ءِ سرا آئی اپلائی مکا، تو آئی ءِ چی نقصانات ضرر بینت؟ بلے تئی سوال چنانچہ سئے بہراں تقریباً۔ یکے و ما توحید ءِ اہمیت، ارزشت، دومی ایش انت کہ مئے معاشرہ ءِ نوجوان طبقہ، خاص کر کہ آ مطلب توحید ءَ چہ کنارہ کشاں، تو ہمے گوشت کنئے کہ اسلام ءَ چہ کم و باز متنفر آں، آئی اسباب اور آ معاشرہ کہ آئی تہا توحید نہ بی، توحید ءِ کمی بی، گڑا آ معاشرہ ءِ تہا چی اثرات کیت انت؟ تو درستاں چہ پیسر مارا اے زانگ لوٹی کہ توحید ءَ دین اسلام ءِ تہا یک بلاہیں ارزشتے، یک بلاہیں اہمیتے است انت۔ پرچا کہ توحید اسلام ءِ بنیاد انت۔ اسلام ءِ ہما اہم تریں رکناں، مستریں رکناں چہ یک رکنے۔ یعنی یک انسانے آئی تہا توحید مہ بی، آ توحید ءِ گواہی ءَ مہ داں، توحید ءِ اقرار ءَ مہ کن، آ مسلمانے بوت نہ کن، اسلام ءَ داخل بوت نہ کن۔ انچو کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ حدیث فرمائنتی، بنی الاسلام علی خمس، کہ اسلام ءِ بنیاد پنچ چیزے سرا ایر کنگ بوتا۔ شہادت ان لا الہ الا اللہ و ان محمد رسول اللہ، کہ آئی اولی بنیاد، اولی رکن، اولی ستون ہمشیں کہ گواہی دیگ کہ اے دنیا ءِ تہا، اے جہان ءِ تہا اللہ دگہ معبود نیست، معبود برحق نیست بغیر چہ اللہ تبارک و تعالی ءَ کہ آ معبود برحق، آ عبادت ءِ لائق ایں۔ و اشہد ان محمد رسول اللہ، و گواہی دیگ کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالی ءِ رسول ایں۔ ہمے وڑا دومی نماز ایں، سیومی زکات ایں، چارمی ماہ رمضان ءِ روچگ ایں، پنچمی بیت اللہ ءِ حج ایں۔ اے درست دین اسلام ءِ رکن اَں۔ و توحید دین اسلام ءِ اولی مستریں رکن ایں کہ آئی ءَ چہ بغیر انسان دین اسلام ءِ تہا داخل بوت نہ کن۔ دومی چیز ایش اِنت، تو توحید ءِ اہمیت ءُ ارزشت ءَ بچارے کہ آ چہ قدر ضروری ایں مسلمان ءِ واسطہ کہ اللہ تبارک و تعالی ءَ وتی درستیں انبیاء اے زمین ءِ سرا راہ داتگاں، درستیں کتاب نازل کتگاں، آہانی مقصد ہمے بوتا کہ اے سرزمین ءِ سرا توحید عام کنگ بہ بیت۔ یعنی آئین دعوت صرف لا الہ الا اللہ اور انچو کہ اللہ موسیٰ جو استیں کلیم اللہ اور عیسیٰ روح اللہ۔ جی، تو اللہ تبارک و تعالی قرآن مجید فرمائنی کہ ولقد بعثنا فی کل امۃ رسولا ان اعبدوا اللہ واجتنبوا الطاغوت، کہ اے درستیں امتانی سرا کہ ما رسول راہ داتا، ایشانی مقصد ہمیشہ کہ من اے زمین ءِ سربرا بندگی ایوک تنہا منی اللہ تبارک و تعالی بہ بی، اور ایدگہ معبود، ایدگہ مخلوقاں کہ انسان مطلب ایشیں عبادت کناں، بندگی کناں، آہاں سجدہ کناں، بت پرستی بہ بی، قبر پرستی بہ بی، یعنی ایدگہ مخلوقاں چہ اولاد لوٹاں، ایشاں چہ وتارا دور بکناں۔ تو توحید ءَ یک بلاہیں ارزشتے دین اسلام ءِ تہا، بلکیں توحید، مطلب ہر اعمالے انسانے بہ بی، ہرچ عملے تی بہ بی، بغیر توحید ءَ اللہ تبارک و تعالی کرا قبول نہ بی۔ یعنی توحید عمل ءِ قبولیت ءِ شرط ایں۔ تو وقتی آ عمل ءِ تہا تی توحید مہ بی، آ عمل ءَ تی اللہ تبارک و تعالی قبول نہ کنت۔ تی نماز بہ بی، روچگ بہ بی، زکات بہ بی، صدقات، ہرچ اعمالے انسانے بہ بی، آ خالص اللہ ءِ رضا ءِ واسطہ مہ بی، آئی توکا توحید مہ بی، آ اللہ تبارک و تعالی کرا قابل قبول نہ ایں۔ انچو کہ اللہ تبارک و تعالی قرآن مجید ءَ فرمائنی، ولقد اوحی الیک والی الذین من قبلک لئن اشرکت لیحبطن عملک ولتکونن من الخاسرین۔ اللہ تبارک و تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمائنی کہ تئی نیمگا و تئی چہ پیسرا ہم ما ہرچ نبی کہ راہ داتا، آنی سرا ما ہمے وحی کتا کہ اگاں شما شرک کو، اگاں شما اللہ تبارک و تعالی توحید نفی کو، اللہ تبارک و تعالی بندگی تہا دگہ شریک کو، من شمئے عملاں تباہ کناں، ضائع کناں، برباد کناں۔ واجہ ادا گپ باز اہمیں گپے، اے فکر شما بدارے، ادا ما رویں بریکی نیمگا، بریک ءَ چہ وپتر کنیں کائیں، گڑا گپ ادا دیمتر بریں۔ گڑا چارکو ہمے فکر گون انچو کہ واجہ سمجھائیں کہ عبادت لائق صرف اللہ رب العزت ذات ایں۔ ہمے فکر گون ادا یک بریکی نیمگا رویں، بریک ءَ چہ واتر کنیں کائیں، انشاءاللہ گپاں دیمتر بریں۔ مومناں روچگ دپائیں، اتک رمضان وش ماہیں۔ مومناں روچگ دپائیں، اتک رمضان وش ماہیں۔ جی، گلیں چاروکاں، پر نوریں رمضان لائیو ٹرانسمیشن ءِ تہا یک بار پد شمارا وش اتک کناں۔ گلیں چاروکاں، ما گپ ءُ تران کنگ ءَ اتیں توحید ءِ حوالہ ءَ، چونکہ کافی سیر حاصل موضوع ایں، یعنی کہ انچیں موضوع ایں کہ ایشی ہمینچو گپ جنگ بی کم ایں، پرچہ کہ اللہ رب العزت ءِ ذات ءِ حوالہ ءَ گپ ءُ تران بیگ ایں۔ انچو کہ علماء مثال دیاں کہ اگر اے دنیا ءِ کاملیں درچکاناں جستے قلم بہ بنائینے اور کاملیں ہمینچو آپ موجود ایں دنیا ءِ تہا درستاں سیاہی بہ بنائینے اور اللہ ءِ توحید بیان بہ بی، اللہ ءِ صفات بیان بہ بی، تو اے کم پڑنت، یعنی کم بینت۔ تو المی ءَ کہ مئے کوشش ہمیش ایں کہ توحید ءِ سرپدی مارا بہ ملے، انچو کہ مراگش ءِ ساری ءَ ما گو کہ مئے توحید ءِ کشک برابر بیتیں، گڑا مئے آدگہ کشک ہم آسان بیاں، آدگہ راہدربر ہم آسان بیاں۔ واجہ ہمے حوالہ ءَ گوں من گپ ءُ تران کنگ ءَ، پدا واجہ ءِ نیمگ ءَ رویں، واجہ جست کنیں کہ ما جست کتگ کہ مئے نوجوان نسل آہستہ آہستہ توحید ءَ چہ بزان کہ دین اسلام ءَ چہ دیر روگ ءَ ایں، ایشی وجہ سبب چی ایں؟ پرچا کہ اکثر من یک جستے کناں کہ مئے معاشرہ ءَ اگر مئے میتگانی توکا ما بچاریں، ہر میتگے ءَ شاید چار مسیت، پنچ مسیت موجود ایں، لیکن انسٹیٹیوشن یا ادارہ جو استیں، کم آں، یعنی کہ کالج یا یونیورسٹی آنی تعداد اگر یک علاقے توکا یکے یا زیادہ زیادہ دو آں، مسیتانی تعداد زیادہ ایں، آئی باوجود نوجوانانا آ کہ ما گوشیں کہ یک شریں مسلمانے بہ بی، توحید منوک بہ بی، اسلام نزدیکی بکا، بجائے ایشی چہ اسلام دور ایں۔ آئی ایشی وجہ و سبب چی؟ جی واجہ۔ ایشی توکا چہ ہچ شک نیست کہ مرچی دور ءَ ما نوجوان خاص کر وتی معاشرہ چاگرد ءِ تہا بچاریں کہ آ روچ پہ روچ دین اسلام ءَ چہ متنفر بوگا ایں، دور بوگا ایں۔ ما ہمے سمجھیں کہ ایشی مستر مستریں سبب آ جہالت ایں۔ یعنی ہمے مئے نوجوان طبقہ کہ دنیائی تعلیم حاصل کناں، ایشان دین اسلام ءِ بارہ ءَ معلومات سک کم ایں۔ دین اسلام ءِ بارہ ءَ تو بسمجھ کہ آ جاہل ایں۔ نو ہمے واسطہ مثال، ظاہریں یک انسانے کہ آ دین اسلام ءِ بارہ ءَ جاہل بہ بی، آئی معلومات مہ بی، تو آئی دیما وقتی کہ شبہات انچی ایر کنگ بہ بی، ظاہریں، خاص کر ہما طبقہ کہ آ خاص پزانت، یعنی اسلام ءِ توکا بگاڑ پیدا کنگ ءِ واسطہ، فتنہ پیدا کنگ ءِ واسطہ، مہلوک ءَ نوجوان طبقہ خاص کر چہ دین اسلام ءَ دور کنگ ءِ واسطہ آ اے وڑیں شبہات مردمانی دیما ایر کناں۔ یک انسانے کہ آئی ءَ دین ءِ بارہ ءَ معلومات نی، ہما بنیادی معلومات ہم آئی ءَ نیست آں، ظاہریں آئی دیما اے وڑیں شبہات ایر کنگ بی، آئی ذہن خراب بی، آئی توکا شک و شبہات دین اسلام ءِ توکا پیداک بی۔ دومی آئی مستر مستریں یک سببے ہمشنگ اوں کہ مئے معاشرہ ءِ توکا، چاگرد ءِ توکا ہما کہ وتارا داعی اسلام گوشاں، یعنی ہما نام نہادیں داعی کہ آ وتارا دین اسلام ءِ یعنی ٹھیکیدار سمجھاں، آہاں دین اسلام ءِ تہا ہمینچو بگاڑ پیداک کتا، ہمینچو بدعت و خرافات پیداک کتا کہ ہما اصل دین اسلام کہ آ دین فطرت ایں، غیر فطری چیز آئی توکا آورتا۔ ہما چیز کہ نہ اللہ تبارک و تعالی آہانی ذکر کتا، نہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آہانی ذکر کتا۔ غیر فطری چیز آورتا کہ آ ہچ وڑیں ثبوت، ہچ وڑیں ذکر دین اسلام توکا نیستیں۔ تو ظاہریں یک نوجوانے کہ آ تعلیم حاصل کن، وانی، آئی توکا شعور پیداک بی، آ اے غیر فطری چیزاں تسلیم نہ کن۔ صحیح۔ یعنی کہ ما گوشیں کہ مذہب توکا لہتے انچیں چیز آرتا جمع کتگاں، بے دلیلیں چیز آرتا جوڑ کتگاں، نی وہدے کہ انسان علم وسیع بی، دنیاوی علم حوالے، پرچہ کہ نوجوانانی سوال جست کن کہ مذہب اگر منگی تو آئی مارا عقلی دلیل بدے، ما آئی چی پیم تسلیم کنیں، لیکن اگر اے پیمی چیز کہ آ اسلام حصہ نیا اور آئینا کارگ جوڑ کنگ، پدا مستریں مسئلہ ایشی کہ مثال پدا مئے نوجوان طبقہ دین اسلام بارہ ہچو معلومات نہیں، پدا آ ہمے چیزاں دین اسلام سمجھاں۔ اور ای چیزاں ظاہریں اے غیر فطری چیزاں، وت جوڑ کتگیں چیزاں، اللہ تبارک و تعالی رسول صلی اللہ علیہ وسلم گوشتگیں چیز نہ، ایشاں انسانی عقل قبول نہ کن۔ آ پدا ای چیزاں نہ زاناں کہ ای دین اسلام اصلاً حصہ نہ، دین اسلام نہیں، ہمے واسطہ آ دین اسلام چہ گیشتر متنفر باں۔ اور دومی چیز ما چارتا ہم مئے، انچو کہ تو گوش کہ مئے ہر میتگ ءِ تہا دو دو مسجد، سے سے مسجد استیں، بلے نوجوان طبقہ ءِ مطلب متاثر بوگا نہیں۔ ہاں، مطلب آئی مذہبی رشد اور مزنی نشو و نما آ وڑا نہ بیگی۔ جی ہاں۔ یعنی رشد آ وڑا نہ بیگی مذہبی اعتبار۔ اصل ایشی تہا یک چیزی ہستیں گوں مئے ہمیں جو مسجد و محرابانی جو واہند آں۔ ایشانی تہا ای یک کوتاہی ہستیں کہ ای مطلب اصل دین ءَ بیان نہ کناں۔ جو ہما اصل دین کہ اللہ تبارک و تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا گوشتگ گوں ہمے قصہ و کہانی، ہمے ودگڑیں جوڑ کتگیں قصہ یاں کہ آ ہچ وڑیں ثبوت نیستیں، عقل آہاں تسلیم نہ کن۔ اگاں یک موضوع سرا گپ جناں ہم ظاہریں اے نوجوان طبقہ کہ ایشاں ونتا تعلیم حاصل کتا، اے مطلب ایشیں انچیں دلیل لوٹاں کہ آئین عقل تسلیم بکن۔ نو آ وڑیں طریقہ یا آہانی اسلوب نہیں۔ ہما دعوت تبلیغ ءِ اسلوب، ہما طریقہ ہم آنی اے طریقہ نہیں۔ بلے اے یک چیزے واجہ شاید انگے، ما اگر انگے علماء گپا بجنیں، انی چیزے روچ پیش منی ملاقات بیتگ واجہ مولانا غلام اکبر صاحب گونا، مزنیں عالم دین، بزرگ عالم دین انت، کوئی شمار بی۔ تو آئی کرا روگا مارا باز وشی محسوس بیت کہ آئی مطلب کدی مارا محسوس نہ کنائیں تا یک مزنیں بزرگی عالم ہے۔ آئی ہمیں محسوس کنائیں گو کہ مئی ہم عمر ہم سن نے، آئی انچیں گپ جتاں دینی مذہب حوالہ تو نزدیکی کتاں، لیکن اے باز کم علماء انت کہ اے فکر ہستے۔ انچ کہ میں اشکتا کہ واجہ مولانا عبدالغفار زامرانی صاحب ادا مرزی اللہ درجات ءَ بلند بکا۔ تو واجہ ہم ہمے فکر بیتا، شاید یہ یکے مکتب فکر اور یکے منی اللہ کلاس طالب علم بیتگ، یکے جاگہ شاں ونتا، شنی فکر ما چارتا کہ ہمے وڑے۔ اصل جی، اصل گپ ایشیں کہ ہما طریقہ کہ اللہ تبارک و تعالی یا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مارا گوشتگ گوں، دعوت طریقہ آ ما یلہ داتا۔ پرچہ اللہ تبارک و تعالی قرآن مجید تہا فرمانی، ادع الی سبیل ربک بالحکمت والموعظة الحسنة وجادلهم بالتي هي احسن، کہ اللہ تبارک و تعالی دین نیمگ مردم توار بجان، دعوت تبلیغ بکن، بالحکمہ، حکمت گوما، صحیح۔ شریں اسلوبی اختیار بکن، والموعظة الحسنة، شریں دلیل، انچیں کہ آئی عقل تسلیم بکن، اور پدا ہرچ انسان، ہرچ فکر مردم سمجھارینگ الگ طریقہ ہستاں۔ تو ہمائی فکر مطابق، ہمائی طریقہ آئی بسمجھاریں۔ وجادلهم بالتي هي احسن، اگر تو آئی گوما بحث مباحثہ کنے ہم تو ایک انچیں اسلوبی اختیار بکن کہ آ چتو چے متنفر مبی، یعنی اخلاق گوما، شریں اسلوبی گوما، محبت و الفت گوما، آئی گوما بحث مباحثہ بکن، آئی گوما گپ یعنی بجن۔ خلاصہ کلام ہمیں بھی کہ رویہ یعنی تو تبدیلی بے، گڑا نوجوان خود بخود جی، مذہب دیگہ یک چیزے ہم ہستیں کسانیں سببے کہ آ ایشیں کہ مئے جو داعی اسلام آں، جو وترا داعی گوشاں، علماء کرام گوشاں، دین اسلام وترا ٹھیکیدار گوشاں، ایشانی تہا قدوہ کمی ہستیں۔ مطلب، چہ اللہ تبارک و تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبوت ذمہ داری کہ دا پیسرا آئی، مطلب، قدوہ حسنہ جوڑ کو آئی پورے امت واسطہ۔ آئی ءَ عرب معاشرہ توکا، قریش خاندان توکا، نبوت ءَ چہ پیسر آئی ءَ راستگوئیں امانتداریں انسانے سمجھگ بو، صادق و امین لقب دیگ بو۔ انچو کہ وقتی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سر اولی وحی نازل بو تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم کمو خوف توکا آتک، تو ہمی چیز ذکری حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا کرا کو تو، یعنی ترسگا لگے، خوف کمو آئی توکا آت تو حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا فرمائیں کہ واللہ لا یخزیک اللہ ابدا، کہ ترا اللہ تبارک و تعالی ذلیل و رسوا نہ کن۔ پرچہ؟ انک لتصل الرحم، تی اخلاق انچینی کہ تو وتی سیاد و وارثانی گوما صلہ رحمی کنے۔ و تحمل الکل، تو مہلوکانی تکلیفیاں، مہلوکانی پریشانیاں وتی کوپگا لڈوکیں انسانی ہے۔ و تقری الضیف، مہمان نوازی ہے۔ و تعین علی نوائب الحق، تو مظلومانی مدد کنوکیں انسانی ہے۔ ہمیں واسطہ تئی وڑیں شخصیت ءَ اللہ تبارک و تعالی ذلیل نہ کن۔ مطلب، گپ ءِ مقصد ہمشیں کہ اللہ تبارک و تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ نبوت ءِ وڑیں یک ذمہ داری دیگ ءَ پیسر آئی ءَ معاشرہ ءِ تہا، چاگرد ءِ تہا یک ہنچیں اخلاقے دا، یک ہنچیں کردارے دا کہ پیسر چہ اللہ ءِ قرآن نازل بوگ ءَ آئی ءَ معاشرہ ءِ تہا یک اثرے ہستا، یک کردے یک ہستا۔ گپاں یک اثرے ہستا۔ تو ہمے واسطہ مرچی دور ءَ اگہ تو داعی اسلام ہم بچارے کہ آہانی قول و فعل ءِ تہا تضاد ہستیں اور بازیں انچیں آہانی مثلا معاملاتاں، اخلاقاں، ای نوجوان طبقہ بہ بی یا عام مردم آہاں گندی چاہی چی کم کہ متنفر باں۔ صحیح۔ حالانکہ دین اسلام ملا ءِ نام نہیں، دین اسلام یک شخصی ءِ نام نہیں، شخصی ءِ گپ نہیں، آ اللہ تبارک و تعالی ءِ قرآن ءِ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ءِ۔ اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ ای چیز نہیں کہ میں یک شخصیتی کہ آ ظاہری ای ڈھانچہ یک، مطلب، دینی ڈھانچہ، مذہبی ڈھانچہ، آ ہر چیز کا آ دین اسلام ءِ، ای چیز غلط ہے۔ بلے ای چیز ہم ہستیں کہ میں جو داعی اسلام آ، آہانی ہما معاشرہ ءِ تہا آہانی ہما زندگی، ذاتی زندگی بہ بی، معاملات بہ بی، آہاں فرق ہستیں، آہانی قول و فعل یعنی تہا۔ کہ لباس خزم میں بھی رہزن گھومتے ہیں۔ جی۔ صحیح۔ تو ہمیں واسطہ مہلوک چاہاں چہ کمو کہ ہما کردار آہانی گندی، آ چہ کمو آئی گپاں تاثیر نہ بی، اثر نہ بی۔ یعنی کہ قول و فعل تضاد ہیں، ما چاریں کہ ملا، یعنی دین داعی وت انچیں وعظ و نصیحت کنگے فصاحت و بلاغت والا، لیکن آئی وتی ذات توکا ای گندگ نہ آئے۔ مطلب ہمیں معاشرے توکا آئی معاملات بہ بی یا ایدگی چیزانی تہا ضروری نہیں کہ درست ای وڑا نہ، ای سببی بوت کنگو، یعنی چند علماء کرام قرآن وتی چیزیں گوشگیں کہ علماء سوء، علماء حق چہ الگ ہے۔ المی اگر میں گپا جنگیں، اگر یہ مراکشہ کسے چارگیں، فکر کن کہ ما شاید دین یا علماء کرام ٹارگٹ کرنگے، بالکل انہ۔ بعض علماء کرام ہستا، مئی سر تاج ہیں۔ انچو کہ ما موقع بہ موقع علماء کرامانی نام ءَ مراگش ءِ تہا گریں، بلے ادا ہما علماءانی گپ جنگ بوگ ءَ انت کہ قرآن وت آیانا علماء سوء گوشی۔ اے ما ڈیسائیڈ نہ کنیں، قرآن ءَ لہتے دلیل داتگاں کہ چے بنیاد علماء سوء آں اور آیاں چے نہ کنگ ءَ، انچو کہ واجہ فرمائنت، یعنی قول و فعل ءِ تضاد۔ الحمدللہ ثم الحمدللہ بلوچ چاگرد ءِ تہا انچیں علماء کرام ہستاں، آیانی قول و فعل ءِ تضاد نہ، یعنی قول و فعل برابر آں، ہما گپ ءَ گوشاں اور ہما گپ ءَ کناں پیش دارنت۔ بل ادا یک انشاءاللہ نعتی نیمگا رویں اور واجہ عبدالباسط عباسی نیمگا رویں، چاریں کہ ہمارا چے اشکنیں۔ جی جناب، کیا سنا رہے ہیں آپ ہمیں؟ میں مدینے کے حوالے سے ایک بہت خوبصورت کلام پیش کر رہا ہوں۔ او لیکن اس سے پہلے بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم میں درود پاک، اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ جی۔ زندگی یاد مدینہ میں گزاری ساری، زندگی یاد مدینہ میں گزاری ساری، زندگی یاد مدینہ میں گزاری ساری، عمر بھر کی یہ کمائی ہے ہماری ساری۔ الحمدللہ، عمر بھر کی یہ کمائی ہے ہماری ساری۔ ایسا اللہ نے سلطان بنایا ہے تجھے، ایسا اللہ نے سلطان بنایا ہے تجھے، یہ رب کی مخلوق ہوئی تیری بھکاری ساری، رب کی مخلوق ہوئی تیری بھکاری ساری۔ اور ہو گئے وہ رضی اللہ تعالیٰ عنہ، ہو گئے وہ رضی اللہ تعالیٰ عنہ۔ ارے زندگی جتنوں نے سرکار پہ واری ساری، زندگی یاد مدینہ میں گزاری ساری۔ میرے آبا کے بھی آبا ہیں اسی در کے غلام، میرے آبا کے بھی آبا ہیں اسی در کے غلام، میں نے بھی زندگی یاد مدینہ میں گزاری ساری، عمر بھر کی یہ کمائی ہے ہماری ساری، بس عمر بھر کی یہ کمائی ہے ہماری ساری۔ جزاک اللہ۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ واقعاً کہ وادی مدینہ جو گوات ایں، آئی وتی یک تاثیر ایں، وادی مدینہ یک ماحول ایں، آئی وتی یک تاثیر ایں۔ اور گوشگ بیتیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم یک یونیورسٹی بیتا اور اگر آئی فارغ التحصیلان بچاریں گڑا سیدنا صدیق اکبر، سیدنا فاروق اعظم، سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ، سیدنا عثمان غنی، سیدنا علی المرتضی، سیدنا حسنین کریمین، یک بڑائیں لڑے صحابیانی۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نقش قدم اگر کسی برو تو المی آ جنت ءَ سر بی۔ اور صحابیانی درگت ءَ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ منی صحابہ استال مانندا، ہر کجامی رندا رویتا انشاءاللہ شریں مقام ءَ سر بیتا، بزان کہ جنت ءَ سر بیتا۔ اور ہما مدینہ وادی ءِ یک یونیورسٹی ہما سریں کہ آئی یک نودربرے گوں ما ہمراہدار انت اور مارا سکین دئیگیں توحید ءِ درگت ءَ۔ جی واجہ، یکے تو شما اے گپ جت کہ دین ءِ داعی ءِ توکا وتی قول و فعل برابر بہ بنت، تو آئی اثرات لامحالہ جالے طبقہ بزان کہ مقتدیان تک آئی اثر کپیت۔ لیکن عموماً ما دیتگ کہ گیشتر جو علماء کرام آیان توکا اے چیز ہستیں کہ آ وتی نماز ءَ وانیناں، نماز وانینگ ءِ بعد بس آیانی ذمہ داری آ سمجھا ختم ہے۔ نماز ءِ بعد آ یا تو حجرہ ءِ توکا رواں ننداں یا وتی لوگا رواں واتر کناں۔ یعنی مقتدیان ءِ یک ریلیشن ہے، جبکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ ما بچار انت کہ آئی ءَ ہر نماز ءِ بعد جست و پد کتا کہ فلاں مردم مرچی پچی ءَ نیتکا، فلاں مردم ءَ چے مشکل ہستیں، فلاں مردم ءَ چے پریشانی ہستا۔ گو کہ مسجد نبوی یک آماجگاہے بیتا، ہر وڑیں مردم ہے، نہ صرف مسلمان بلکہ یہودی اور غیر مذہب ہم اتکگاں اودا، آیانی ہم دادرسی بیتا، جبکہ فی زمانہ مئی مسجد آ چیزاں چہ خالی ہیں۔ تو چے پیم ما توحید ءِ جارا جت کنیں، چے پیم ما توحید ءَ سر کت کنیں وتی عوام الناس تک؟ نی ایش توکا ہچ شک نیستی کہ مئے اے داعی اسلام کہ ہستاں، منبر و محراب ءِ واہند کہ ہستاں، اے کوتاہی سستی ہستیں آنی تہا کہ بایدیں کہ آہاں ایوکا مسجد ءِ ہما امامت و ہما جمعہ خطبہ گوں محدود بوگ نہ لوٹی، بلکہ آہاں سوشل بوگ لوٹی، آہاں ہرچ طبقہ، ہرچ فکر ءِ مردمانی کرا نند و نیاد کنگ لوٹی، آہانی کرا وت روگ لوٹی، دعوت تبلیغ کنگ لوٹی۔ انچو کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وڑ وڑیں مردمانی کرا شو دعوت تبلیغ کتاں، یعنی لوگاں نہ نشت کہ شما بیائے ما شمارا، یعنی دین اسلام سکاریں نہ، بلکہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وت شو لوگ پہ لوگ مردماں دین اسلام ءِ بارہ دعوت تبلیغ دا۔ تو اے بچہ یک بلاہیں ذمہ داری علماء کرامانی واسطہ ہما کہ دین ونتا کہ نوں اللہ تبارک و تعالی دی یک پیغمبر را نہ دا، اے ہما پیغمبرانی ذمہ داری نوں علماء کرامانی سرا ہستیں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ہمے واسطہ گو العلماء ورثۃ الانبیاء کہ انبیایانی ہما پیغام کہ اللہ تبارک و تعالی آہاں داتگ و راہ داتگاں، نوں آ علماء کرامانی ذمہ داری کہ آ پیغام دیما ببراں، یک شریں اسلوبے ءَ، شریں طریقے ءَ۔ تو علماء کرامانی ذمہ داری ایں کہ آ ہرچ مکتب فکرانی کرا برواں، آہاں دعوت تبلیغ بدیاں، دین اسلام ءَ شنگ بکناں۔ و ہنچو کہ مئے سلف ءَ ما بچاریں کہ مئے وتی علاقانی تہا، یعنی ہنو الحمدللہ ہر چونیں سہولت ہستیں۔ آ ٹائم ءَ مئے مولوی عبدالغفار رحمت اللہ علیہ بوتا کہ آ دور ءِ تہا مطلب پیدل ہم شتگاں، ہرانی سرا ہم شتگاں، کوہ پہ کوہ بوتگاں، میتگ پہ میتگ بوتگاں، مہلوک ءَ دعوت داتا دین اسلام ءِ بابت ءَ۔ حالانکہ آہاں چی پیسر مئے علاقانی تہا بدعت خرافات ہم بوتا، مئے علاقانی بازیں مردمے دین اسلام ءَ چہ دور بوتا، بلے الحمدللہ ہمانی محنت، ہمانی کوشستانی مرچی ثمرہ ایں کہ مئے علاقے تو تقریباً ہمے گوشت کنے کہ 95 فیصد الحمدللہ دو گیشتر توحید ءِ بارہ ءَ الحمدللہ شریں معلومات ہستیں، موحدیں انسان بنتگاں۔ اے ہمانی ایوکا مسجدانی تہا محدود نہ بوتگاں۔ بلکہ من سمجھی کہ مولوی صاحب، تئی گپا میں ادا کاٹگوں کہ آ کہ دورے تو گپا جنگے کہ مولانا عبدالغفار زامرانی صاحب رحم اللہ علیہ، مولانا عبدالصمد جمالزئی صاحب، مولانا عبدالصمد سربازی صاحب، اے ہما دور مردماں، یا انیگی ما دور بچاریں مولانا غلام اکبر صاحب یا مولانا یوسف افشانی صاحب، اور ہمے وڑا کہ شمئی نیمگا مئے شریں دوستیں سنگت واجہ علی ایں، واجہ حافظ عطاء الرحمن ایں، بازیں نام کہ شاید ما آنی بیحال کتگاں، مولانا عبدالسلام عارف صاحب ایں، مولانا عبدالرشید سربازی صاحب، اے یک بلائیں لڑے کہ ایشاں بھی وتی حد تک یک جہد و کوشست کنگا اور ما سمجھاں کہ انی انگا آسان تریں۔ انی چہ ما ادا نشتگیں، تقریباً 26، 27 ملکاں مارا چارگ بیگ ءَ۔ اور اشی چہ ابید انی سوشل میڈیا ءِ دور ءَ، مختلف ایپس اویلیبل ایں، آیانی ذریعہ آسانی سرا دین اسلام رسین کت کنگ ءَ اور منی ہیال ءَ اے نام ما گتا شہ وتی کوشش ءَ موقع بہ موقع کنگ ءَ ایں۔ لیکن چہ آ دور ءَ اے حد تک بیتگ کہ نہ صرف مسلمان ءَ وتی راہ راہبند ءَ آرگ، بلکہ فکر باطل ءَ یا غیر مذہبان ءَ جو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ آخری نبی تسلیم نہ کننت، آیانی سرا ہم محنت کنگ، آیانی ہم کشک ءَ پدا ہمے نیمگا آرگ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم آخری نبی ایں اور کلام اللہ بزاں کہ قرآن مجید آخری خطاب ایں۔ آئی واسطہ بھی جو محنت تو بچا، مولانا عبدالغفار زامرانی رحم اللہ علیہ صاحب زامران ءِ جاہ منند، مولانا عبدالصمد جمالزئی لیاری ءِ جاہ منند۔ بلے فکر چونکہ یک بیتا، یکے جاگہ نشتگاں، ہمگرنچ بیتگاں، تحریک چلائینتا اور کار کتا پیش داشتگ۔ تو بالکل مئی بلوچ معاشرہ ما بچاریں کہ جاگہ نہ جاگہ کمزوری ہے، لیکن انی و جدت اتکا، نی ہر چیز ٹیکنالوجی ہے، ون ٹچ ءِ سر ہے، تو باید انی آیانی کچا گیشتر محنت بھی، آیانا جو محنت کتا، یہ چہ گیشتر محنت بھی۔ اصل اشی بچا، آ وقتی میں جو علماء کرام بوتا، آہانی تہا اخلاص گیشتر بوتا چہ مئے ہنونیں دور علماء کرام تہا۔ اخلاص ہم یک بلاہیں تعلقے ہستیں۔ اللہ تبارک و تعالی مخلصیں مردم دعوت تہا ہم برکت مان کن۔ آئی گپانی سرا اثر مان کن۔ تو اخلاص بھی ضروری ہیں، آہانی تہا اخلاص بوتا اور جہد بوتا اور لگن بوتا آہانی تہا۔ تو باید ہمشی ہنونیں دور تہا بقول تو یعنی نوکیں دورے ہر چیز آسانی اتکا، آ وقت ترا وتارا کوہ پہ کوہ روگ بوتا، وت روگ بوتا۔ ہنو سوشل میڈیا دورے، دنیا سوشل میڈیا چارگا ایں، باید ایں کہ گیشا چہ گیش ما محنت کوشست بکنیں اور اگاں یعنی دگہ غیر مسلمے اگاں ما دین اسلام اگاں نیاریں، بلے مئے مسلمان جو ہمے مرچا دین اسلام چہ متنفر بوگاں، آ باید ایں چہ دین اسلام چہ متنفر مباں۔ بلے اے ما سمجھیں کہ اے کوشش چہ بیت کنت کہ مثلاً اگر ما بزانیں کہ عبداللہ شاید منی ہیالا شمئے وارث ایں، تو بچارے آ یک نوجوان ایں، یک برے مئے پر مراگش ہم اتکا، آئی ءَ مارا ہم وہد داتا۔ آ دریں ملکا نشتہ، یعنی من دبئی ءَ، آ گوشی کہ آئی ءَ وتی شخصیت ءَ چہ بازیں مردمے دین اسلام ءِ دائرہ ءَ آرتگ۔ مرچی مثلاً ما اے ذکر ءَ اے وجہ کنگ ءَ کہ تو اے گپ جنئے کہ ما دگہ قوم ءَ، مطلب مسلمان ءَ وتی کشک ءِ تہا بیاریں، اے بجائے کہ ما دگہ غیر مسلم ءَ۔ لیکن اگر ما ملاقات تا عبداللہ گنا کہ واقعی آئی وتی شخصیت انچو بنائینتگ کہ غیر مسلم فوراً جو استیں اٹریکٹ بینتے اور آئی گپا سمجھا، گپا سمجھا سرپد بیاں گڑا کلمہ واننتے۔ تو باید کہ انسان ہما کہ تئی گپ کہ قول و فعل تضاد مبی گڑا آ جلدی غیر مذہب اٹریکٹ کنتے۔ کردار گیشتر اثر کن بقول، نسبت قول نا۔ ہم تئی کردار معاشرے توکا چونی نی بی، تئی معاشرے توکا نندوکیں مردم ترا چونیں مردمے لیکاں، کجام اخلاق تو واہند بے، کجام کردار تو واہند بے، یعنی تئی کردار ہمینچو شرتر بی، تئی گپانی اثر ہم گیشتر بی اور مردم انسان چونا یا گپا چہ گیشتر کردارا چہ متاثر بیت۔ یعنی کہ کردار لازمی ہے۔ گل چاروکاں کہ ما توحید اگر گپا جنیں تو توحید انچو کہ واجہ مختلف چیدہ چیدیں گپ میں دیما ایر کتا کہ توحید پہلا سیڑھی ہے اسلام ءِ، پدا آئی بعد گڑا مئے ایمان کامل بی، ما دیما ودان کنیں رویں۔ لیکن توحید ءِ رند اگر جو چیز مارا گندگا کہ ما توحید ءِ جارا و جنیں، توحید ءِ تبلیغ ءَ کنیں، لیکن مئے وتی کردار ءَ توحید ظاہر نہ۔ بزاں چون کہ ما منوں کہ اللہ رب العزت ءِ، لیکن ما دگہ جاگہ رویں وتی گپا ایر کنیں۔ دگہ مردمانی کرا رویں وتی گپا پیش کنیں۔ تو الم یا اے مئے کردار ءِ گنا، یعنی مشابہ نہیں۔ مئے گپ توحید ءِ گی، لیکن ما دگرانی دیما رویں وتی سجدہ ریزہ بینتے بجائے اللہ ءِ۔ اور صحابہ چی بیتگاں کہ آیان ہر چیز لوٹ بیتا اللہ ءِ نیمگا شتگاں، نوافل ءِ ونتار اللہ ءِ کرا لوٹ ءِ کتا۔ امید کناں کہ ما وتی ذمہ داری پورا کنگ ءِ کوشش کتوں، واللہ عالم ما پورا کو نہ کو، لیکن ما تو شمارا تک اے فکر سر کتوں کہ توحید ءِ فکر ءَ بکنیں، پرچہ کہ توحید راست بی گڑا آدگہ اعمال ہم راست بینتے۔ انچو کہ واجہ ءَ گو کہ کرد ادا کنگ بہ بی، اگر علماء وتی کرد ادا بکناں تو المی ءَ معاشرہ ءِ سرا ایسا اثر کپیت۔ انچو چیدہ چیدہ لاتے مئے دوست سنگتانی و نام گے جو کوشش کنگے دین اسلام ءِ واسطہ کار کنگے۔ تو دعا بکنے کہ اللہ انہاں مزید ہمت و توفیق بدنتے۔ اللہ رب العزت مارا شمارا آسانی بدا، آسانی بار کنگے شرف بدا۔ اللہ حرمین شریفین حفاظت بکا۔ ہر کسے اللہ کلمت اللہ واسطہ سر بکفے، اللہ انی گیبی کمک و نصرت بکا۔ اگاں زندگی وفا کو پدا ما و شما ہم دیوان بے، من نیمگا چہ رضا انت۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ واجہ عبدالباسط مراگش ہلاس کن۔ جی، کچھ عطا کیجیے گا۔ سائے میں تمہارے ہیں قسمت یہ ہماری ہے۔ سائے میں تمہارے ہیں، قسمت یہ ہماری ہے، قربان دل اور جاں ہے، کیا شان تمہاری ہے، قربان دل و جاں ہے، کیا شان تمہاری ہے۔ کیا پیش کریں تم کو، کیا چیز ہماری ہے۔ کیا پیش کریں تم کو، کیا چیز ہماری ہے، کیا پیش کریں تم کو، کیا چیز ہماری ہے۔ یہ دل بھی تمہارا ہے، یہ جاں بھی تمہاری ہے۔ چہرہ تیرا دلکش ہے، صورت تیری پیاری ہے۔ چہرہ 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 تیرا دلکش ہے، صورت تیری پیاری ہے۔ جس نے تمہیں دیکھا ہے میرے آقا، سو جان سے واری ہے۔ سائے میں تمہارے ہیں، قسمت یہ ہماری ہے۔ مومناں روچگ دپا۔